الزلف لا ولا يتمثل لا تستمثل الصديق يا كنت انفيتور دوي ما خمسي من عزم داخل على الانتيريور voilà. On parle, tout le monde est vraiment fort là. Et des deux pièces réelles, c'est le petit appartement de la mère de Madame Azami. Oui, c'est ça. On a fait. Qu'est-ce qu'il y a maintenant? Ah, ben, vous pouvez y aller. On a fait communiquer. Donc, à l'époque de mon nom, c'était la salle à manger. Oui. Ça, là. Le garage avec. Ah. Les... Et le garage, c'était là. عايز مثلا تسمسين قنا نجز على الدوزيام ايتاب ذي فالك ربي يرقزني كود كيات مرت القضايي اطاس دي فدن اطاس لي جاشتور ديسان اخام افريد يحوز دو سونس بيان تولي كات تري بيان صافا اريفي اخام قد يوغا يسمرت القضايي ما يبغى ربي يسمرت القضايي فوالا اخام دا سيمانة ديو غايس موت في القفايي بيانتو تاع الطيارة اون فارو ميرسي قفايي الناق اون فارو ميرسي فوالا في المرشي دي نادن في دريس ماون تورا انت دريس ماون مي ما نفيني كلش يسمون هنا تنفذر فوالا وكذا خام دا سيمانة هزم نورمالمون بيانتو ني غاوند كواضي سادا ريكيني في موت القفايي اخام برسكي نزا فما جوست انت فيني كوارض انت ريكي كوي شوغاي ادن في كيسماون وقاد دي في الدن وقاد يزين وذي نضاحن وقاد تنضاحن في ثمرة القضايا ثاني ميس نون يثمثلنا تستمثل فوالا وقاد صالون دو سيمان وقاد يمثلنا فريد دونك فوالا وين زمرنا ديال 20 سنتيمتر ولا ديال 1 متر ولا ديال اين مو يزمر كم كاين فوالا جو مي نخدم على سير مون كالكول بالك هذا 50 سنتيمتر ولا 60 سنتيمتر ثاني ميرس ثاني ميرس فريد ثاني ميرس فريد كيما وكذا خمسه سليمان وكذا صالون فوالا فكاين لا la présidente collectif des Midi Pyrénées, voilà. وكذا خام دا سيمان وكذا صالون دا سيمان راهي مثلا وهي ما يتمثل وكذا خام سيمان عزم على الانتيريور ني غاون دقيقة نبض على الدوزيام ايطاب نسارم هذا اللي ذاك هذيك ميدي صواب هذا اللي ذاك ميدي كوينيها فمرت القضايا تحوال جراويس فمرت القضايا تحوال جراويس كي خدمن سنية غاية مثلا فوالا كنت سايا هذا الصابون فوالا فوالا
يجي تخم داش اللي من جاني كي مون لاج دا اه وي نو بارتون بواتور اون اي بيان افيك ان كابين ما نخافش من En janvier, mais il était affaibli. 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 Il était Normalement, c'est une devise kabyle. Exactement, le ça dit Ghaniana, ça se donne Jarjar, Wagin, parmi les acheteurs, les associations. Voilà. C'est le maire de Suisse. Il faut qu'on prenne un architecte.
La moulée est originale. Il faut garder, je ne sais pas si c'est une maison sous, comment on appelle ça, sous les monuments anciens. Il y a une loi en France. Ah, monument en France, non. Non, Voilà. Voilà, enfin nous sommes deux semaines, à Zem. On est dans le scénario à l'intérieur, enfin nous sommes deux semaines. Nous sommes semaines à Zem. Et nous sommes maintenant à des associations. Nous sommes à Bda Iva. Mais nous sommes à Bda Iva, nous sommes à Moutel Kvaï. Nous sommes à Bda Iva, nous sommes à Moutel Kvaï, nous sommes à Bda Iva. Nous sommes à Bda Iva, nous sommes à Voilà. Merci, des associations sur les Après, on publier les nouvelles, mais j'ai les prochaines procédures parce qu'il ne faut, pas déclarer sur le camp. Voilà. Maintenant, il y a des associations. Voilà. Oui, mon ami. C'est qui t'a causé, t'es cher? C'est qui t'a causé, t'es Voilà. C'est qui t'a la présidente. Elle est très juste parce que je suis venu à Noël la première fois, deuxième fois, troisième fois. Nous avons la deuxième. La première étape, les acheteurs. Voilà. De toute façon, ils seront mis au courant. Voilà. La situation, c'est tout. La visite, elle n'est pas encore finie. Il y a d'autres acheteurs aussi qui vont venir. Voilà, c'est un musée.
أسوت نسينا راه فاس ماس مي وصلنا نعجدنا في اللاس عايز ما سني قد ما تمن مسوا الشتاقي قد كما فوز يقرز من يقطع ونملي الأسوسياسيون نا ملك اللي كان يعطي قطع ونملي كان يعطينا الأسوسياسيون غا سرفا دورو عايز ما سنو الدنيا اللي يوند في كمية مليار يقطع ونملي الأسوسياسيون نا غا تفكت فوالا هادي غايا وخا ما كيس مورت القفاي فان ميرس نونيت مثلا وكيك كاين دا سيمان اني ديجوك دا سيمان حتى ساعدين داكي باسكو هي بن داكي حتى سا فما دي فنيكم كان داكي غارزداس سي رابيد ماشي لي بروميس ماشي لي بروميس انت بروميس هذا كذب مين يحوش تشات